شاید گلن اولمادیق، بیزدن ده بیر یاد اولسون سیزین قولاقلارینیزدا. بلی، دئییم بیر دنه ده، الی بوش، بیچاره اصغر وار ایدی. 35 ایل، 40 ایل هولدو بو قاپیدا، یا حسین. یا حسین، سن بیل کرمین مهر و عتاب ائیلیسن ائیله، قووما قاپیدان هر نه حساب ائیلیسن ائیله. سؤز تاپمادیم گؤزل آدین القاب ایله یازام. خوشدو عریضه شهرت ارباب ایله یازام. عبدالموالی‌یم، قاپیوا گلمیشم، حسین. بو آستانه‌دن کیم آقا ناامید اولوب؟ حر اول اینجیدیب سنی، آخر شهید اولوب.